بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس. اللہ بازار مہربان جے نالے سان شروع. اے پیغمبر چو تا مانہو جے پالن ہار جی پناہ گھران تھو، مانن جی بادشاہ جی، مانن جی سچے معبود جی، پٹھ تے ہٹی ویندڑ شیطان جی وسوسن جی پوچھڑائی کھاں، جے مانن جی سینن میں وسوسو وجھے تھو، جو جنن جے جنس ماں ہوجے یا مانن جے جنس ماں. صدق اللہ العظیم. آمین.